السلام عليكم ورحمه الله وبركاته. اصحاب تمر باجوك ثاني يسول بانو مخلصان وين سلامه يا مانتا وحالي وضع مانتا الربع ان كالله شكدي كساب سنهد بابجي تهريب كيسه ادي يسو جيدت شكاس ادي يسو جيدت نصور كم بركه اركي بابجي رنتي وحال نقطي وحماركتي يعني جلتان عمل اما وحلو يقانو دراما عالي فيلين كده حالة دا فرستو كله فيلين كده حالة كله يسو حسوسي او ماركتي استان مالمان سو ديني سي او هذا الماضي او ماركتي قودين لو شهيت اي او ماركتي فيلين كاس هذه دراما عمل ويكاي مركا قاب كيس عاركي سيصح دان واقاب واقاب وحيابا وبدنا الصومالي كجرا مكلعه بدنا نقضى أي تهاي قصص مركا كل فيل كاس حسوسي حصل يا هاي بابو جي إن فيلن كله أو درامة أو أنو جلسة تهاي قاب كمش أجي فتي ظروف تي بعياش بلاد مش كو لو في ذي كدي بلا قصد قف ماذا كلا أجي فتي وحلي ياب له أهد لكن وها عجيبة قصير أو رمان سوق تغير كحد لاي مشان ير أسكرية أو كحد لاي دتك سو تهريب يو ماركتي تدهن تلا أهدنا إسكو ديا إني تهريبان أو تهريب الجلان أو العك هي استهدنا بل إلى اللي يسالمر ماليا ست حبيب وقو أرجنا من بقوكم هست تهريبان ولا وركا من قري فيلا أو كريديس أفر بقول دور بشي way kasoo gelisay tigta taariiba ee Soomaaliya laga arka nin birthday isticmaalaya lacag ka badan $4 qarash gareynay oo leh waa baxnaa Soomaaliya laga hayo dawladda ya dawladda dadka cunaa hadii marduuf jeeda oo $4 mise $10 joogo labaatan lagu karsan $7 nin birthday cunayo kula waa baahanaya naga yeelay caalamkeena la yaabo marka shaqo la'aanan ahay awradeedan feedana TikTok aan taga Facebook aan taga si aan lacag ku helo taasu aniga waajibka ciidanka booliska Soomaaliyeed waxa ka horeeyay indhaha bulshada bulshada waxay aragto xishatan ka qab aan nikan wax saxo ka hadlay oo jirane laga yaab dad badan ay lahaan kamaalo adiga maxaa qurbaha soo doontay maadaama in dhaqtar ahaydo kale alxamdulillah horta aniga qurbaha waxa ku imaaday diyaarada afrika soo raacay kanada ku imaaday if you believe or not derbi maksoob boodin kambala diyaarada ka soo raacay muqdisho diyaarada ka soo raacay kambala ku imaaday kambala ka soo raacay amsterdam holland ku soo degay oo transit ku ahay meheen tahriibi qarjac meheen transit ku ahay because aad waqti uu dheeraay 16 saacadood inaa diyaar soo saarnaa umulaya 8 saacadood ilaa Kampala wax ku degnaa Amsterdam oo shidaalka qaada diyaarad anagana xogaa ku nasanay adiga maybe waxa meesha joognay saacad oo kale adi dad markaas qaabilsan in nidaamka iyo meelaha wax ka cuneeno iyo waxa soo dhana siinada meesha ku nasanay dad noogu diyaarsanay halkaas ayaa kuna sanay waqti ku qaadanay kadibna Soomaali badan loo ku arkay runtii wiilal fara badan oo Turkiga ka imaadeen oo tahriibiyaal ah oo dad muqallasiin ay sugayaan ay hagaayaan dhahayaan xilligan soo baxada subax hotelka si u dhex siixanayeen lacagii ka dhamaadeen dhibaato badan ka jirta waa soo arkay kadib waa kasoo duulay Amsterdam soo socday Toronto kasoo degay alxamdulillah 6 saacadood kadib badan 16 saacadood marka wax la yaabadan ahayd in Soomaalideena buuna jiraan had yarkan askari soo sheegay dad fara badan oo aqaan oo hanti haysto oo magaalada ku dhaqan kuleen laakiin waxa ugu badan ee qofka ka caawinayaan iyagoo lacag haysta hanti haysto laakiin hadii si loo fiiriyo tahay in aysan amni haysanin yaani isku halay karaan birka maalin hantidooda xoolahooda oo aan isku hubin waqti walba oo dhibaato ka dhici karta Afrika iyo weliba Soomaaliya qaas ahaan ee tahay wax oo xaqiiqe laakiin haddana
سيدي قفك و بوش كري كرتا و ريح كرتا مال امني كجرين و يعني اني وقتي واحد كران ان انو عانتي دي سكو هستو كون ولادو كو ارتاح و وقت كو قاتو اضو مالي والبو قولوين كرانو عريد كو سو استاقي دولان كو لها يعني انا جهيبل عناها انا جهيبل عناها انا دولد دكاليجيت ايا شاتية فربادان اصو كشت شعبك ايداد كان اصدتاد ايداد كشقية صناعة شاتية فربادان اصو كشتان دولد اللافتر كده هل دقمة حاليابا اني سدح انبا افر قولك عاقي اما تقول قولك دا انا نظافة عناها قولك دا انا مالي دا انا قولك دا انا عافما دا انا قولك دا انا سانا شاتي بدل لغو صوغشتو بلوين قدود بل انبا لاو بل ام سدح بل قدود ان وحي ما يلافر بدل وحلق عاقونا لها كرتو قولوين كلا او عن شرعي سنين او ما مالاها كلا كجران ايسان اهوشو ديارين ايغان مركا امنيغاس ايو ايد ciidan ka wadanka u dhashay oo u shaqeynayo oo mushaar qaadanayo oo leeyahay sameena laga yaabo in dhibaatooyin fara badan shacabku hayaan oo aan loogeen qarsoonihiin laakiin marba ashay laakiin lagu dhahayo wadankii wali dagaal ku jiraayo oo yaani dhibaatooyin kuwan ka waaweyn jira oo la xalinayo qof wadankiisa ku nool oo u shaqeysanayo oo xamaalanayo ama wax baranayo ama waalid ah ama qof koro waxa ahaado muwaadin ah oo leeyahay hoolka waaweyn lagu jiraa oo maartay hoolka waaweyn hoosha lagu jiraa oo maartay waa la gaaray xilli ee maartay askarta askar fiican ee maanaaya ana askar ila lushan qaadanin askar san ee soo adiga ma amrigaada waxa ku jiri karta maxaladaha in la dhaxo rajo ku nool wala sameyn doona waa dhici doonta waa iman doonta oo aadoo dum soo waxyaabaha dadka aan loogu celi karin wadanka dadka guriyaha leh oo guriyooda kiloyinka soo gadanayo oo maartay qofka inta soo galay soo tahriibayo yaani rajam jirto ani taayma booska ay joogt laga qaadi kara ani taayma aan shaqadaada ku way karta ani taayma xubnahaada iyo jirkaada qayb kamid ku way karta oo iska socoto oo qabardaar oo waxba ogeyno macnaa oo aadan dambi ku lahayn ani waqti dhibaato gaarsi kartaa askari ku dhibaatay kara qolo kale ku dhibaatay kartaa marka sababaha aad ku adag aan dadka loogu celi karin wadanka aad kugu ordayaan waxyaabaha sakmi tan kale waxa waaye waxyaabaha kale oo jira waxa waaye dadka halkan ku nool oo qurbaha ku nool dadka macnaha muqaalo waxay tusaan macnaha iyagoo macnaha waa iska heystaan nolol xoga murtaax laakiin muqaalo waxay tusaan oo qofka ka waalaayo qofkii maartay meelo qurux badan isku soo sawiray dhar qurux badan wato nolol yacni ma degano mentally markii la dhaho iyo wax degan ma jiro oo raaxa ma jirto stress fara badan depression fara badan oo ka heysto laakiin wadanka ay ku nool yihiin nabad الأمن والاستقرار على كجرا نبض يحصلون لكجرتا مركا كستسير مركا داتك أهد وواليس قفك اللو ذكم يستوس لأنه ماشان نبض ماشان نظام كجرو ماشان عافمات كجرو ماشان وحور مرسيهين ماشان حريد كجرتو ماشان قفك سؤالها وفر بضن ايه مسكا عديس كجوحي سوري maskaxdiisa safax hayaas farbadana ka guuxis markaas qofku waxa uu ku kalifa markuu adkesto inta laga soo dhiixo inta laga riixo markii dambu go'aan u qaadan iyo wuxuu arkaa dad macnaha dhowr sano kadib 10 sano 20 sano kadib wadan ku laabanayo xoga iska midab qurxoon oo maartay iska dhalaalayaan oo maartay xoga heebad ka muuqato xoga yar oo inta soo sano aruurinayeen wadan kale imaadeen xoga familka wax ugu sameenaa iyo ku bashaalayo wuxuu isleexdakan da jannada dunida ee ku jiraan dadkan intee meesha ku nool yihiin meel dollarka iyo dinaarka iyo quruxda iyo caafimaadka wax walba meesha yaalaan waa wax walba nasas maahan laakiin waa ka duwan yihiin wax u dhowaayaalaan boqolkiiba dadka boqolkiiba boqol ee umaleya laakiin boqolkiiba laatan iyo shan meelahaas waa taalla laakiin sida loo maleeyahay maan qofka markuu yimaadana stress kale iyo nolol adag oo struggling lahaayo I hope and waxasla sida ani fikirkeyga inta aan ka arko qurbaha dadka ee aada u anfacis waa dadka 21 jirada 25 jirada adiga da'das ilaa 30 dadka gaarayo aada u anfacisa oo weliba waxban aan ka dambeyn
لواتين جريداس او ان وحبك دنبين مثلا ان فاميل او عيال او سن لهين حاس او سن لهين لكن هوي ابي ادري ابتي اسكسوغايان او اديشن سنه كو قاطو افر سنه كو قاطو نوش انتو لدالا دعايو طبان سنه كو قاطو اسكسوغايا هدي جيران يعني دات كاس ادي وان فعام كو سدكا باين دادي كو حماشتان او ما باهن داد يعني مارتي اقونيان او ايق بكوس ايقا وده إيجا ميلبو ناكسن إيميلبو فيعن إيميلبو ماركت علمي يحلو تبا إيجا إسجيان يعني إيجا تغان قف أفريكان وعليك تاسوك تغو إلا إنو يعني إنو شق أذك إجامعة إي بروسيس أذك أذك سومرو كدبو تيكرا لكن دادك أباين وداد إنو كوحماش داد كان أدونسي دادك إنو أدونس هذا أو ماركت داد دلك أحاق وداد وحق النظيفي داد وحق كري وداد ماركت أحمال وحوك ستد مرقمال وحي الله يدو باين كان وليو حتى ويسي البحيان وإبل مرقمالك مرقمالك أيوة وإبل حاق قادي تخلور بن اللور مقادي كتاحت داتا وقلانا لك حتى حقا والبحيان أدليست وحيرا لنا يعني داد ماركتي التكنيشي يقانان اسمها حقا يقانان كورنتوين كحواس كوفي عن أذيق التالنت قفلي وكالي أهدو كوفي عن تايميشان xilligan hadda la joogo oo muddo dheer ku qaanay asagana wadamada oo tahay horta Mareykan iyo Kanada oo kale alista luqada oo iska hadeeda ka seenin luqada oo iska saalantahay hadii ku bilaabantaa waa okay hadii dhaxdhaxadta waa okay hadii dhamaystir u baanta waa okay at least waa english oo waa fudud yahay inaa barato laba sano saddex sano kadib inaa ku qaadashalayo laakiin wadamadan qaar sida Scandinavianka iyo Europe iyo waa luqada aad u dhib badan yihiin inaa waqti badan ku qaato qofka macquul ah oo maartay iska daba rafto oo maartay waqti dheer ku qaadato laakiin maxaa dhahay waa adag tahay Yurub iyo aad ay adag tahay luqadaheeda iyo inta qofka luqada ka daba dhacaayo nolol raadinayo waqti xitaa passport oo 7 sano 8 sano lagu qaata marka dadka u baahan dad noocaas ah waay laakiin Soomaali mushkilada haysato oo maartay aadno haysto oo xakamayay amni la'aanta dadka aad u soo kala cararaan qof walba oo fagaarta soo gudina oo qof walba ka seesto soo cararaa laakiin rajo ku nool kiyana weli waa rajaynaynaa in weli ciidan wanaagsan dowlad wanaagsan dad wanaagsan loo soo baxaan mustaqbalka dhow kulli waqti dhow ma wadhihi karno laakiin iska rajaynaynaa waqti dhow inay noqoto dad wax garad dad cilmi leh waxa uu dhibka badan xakamayay meelay ugu sareysay meelay dadka aqoonta lahayd loo baahnaa amaanta waxa joogan dad hore wax soo halaagay wax soo baabiyay dad taasna had u jeeda wali in qabiilki qabyaaladi ya wali dawada ku wadano taas waa meel qof aqoonyaha looga baahnaa meel qof dadka inuu hormari wax u qabto qofna xariis leh nadiif looga baahnaa ayaan wali dad oo gacmahooda iyo lugahooda dhig ku leeyihiin iyo aan xariisanin oo mar walba handadaayaan oo dadka waxba aan u qabanin oo wali yani iyagoo 67 jiro guranaya hantida shacabka ayaan meelihii dadka rajada ay ka sugayeen ku haynaa marka dhibaatada ugu weyn heesto xabaas ka mid ah waxyaaba ugu waaweyn oo aad noo dilood waxa ka mid ah dhanka waxbarashada dhankeeda oo aad noogu liidato mowduucaas khaas inaa waxa la jeclaalahay marar badan mowduuca aqoonta mar dawladdii farmaajo iyo xasan qeere waxa jiray ra'iisul wasaare wasiir andee wasiir sorry ra'iisul wasaare markaas qeere ahay wasiir waxa jiray dhahay in Soomaali aqoonteeda tayada quality baba tahay waxaana laga qaaday waxaan la qaaday xilki laga qaaday wasiirkaas wasiirka waxbarashada ahay sababta runta u sheegtay maxaa runta u sheegtay yaa hadal ku dhah waa la xamaa la ogyahay sidoo ku soo amala ma sidoo ku hay amba ka tag laakiin sida ay ninkaas isleeyahay wuxuu go'aatay go'aan runta sheeg hadii kale waxa waay ka soo meesha waxba hawjahan jahan nin aad u fiican u ahay maadaama xaqiiqadu ku hadlay ولو كان مرن حقيقة إن الشيء وافي عن تدحت أد قرارته إن شكت قرح بنتكوس إلى هكوا جعل نوح أد ونعكس النواع إن لأجاهدو
مانتا وحا امنسان هاي مالن احسو عاركاي فيديو وفيسبوك يرسو بندقاي ميالا اي مرايكان كا ايو دولدها هور مري اي معدن تاكا قطان اي ميركوري اي كا قطان ومدين اي كباهين ديارة دا اي مادو ديارة دا ساوح كا قدو تابين كيودان ميشن ميال ابري بكا ديجاي مركا دنبا مركا أمسنا هذه كواليتي أقانت دولتنا إيو شعب كنا إيو جامعة هنا إيو سكولات كنا هذه الحرمية إن وحوين وطن كنا إسكب بدلها أنا ملنا أباهنا إن قفل بوح قبصلها قفل بوح قبصلنا إلى عشلها مثلاً قف هذا ما أنت مراد استجور مراد دار استكار وحوك دلها سو كو إلى عشلها سو قف هذا وحبرته وملها بسته وحسن بسته وكود دالا انو وحي سيساف كريكتو سو قف واحد يقف واحد لباتي يقف واحد هاير دامي لمارك لين قف البوحو برطا انفعلها وحي سو صار لها وحي سو الاش لها لكن واحد نهاي جهلي اد وفربدا دادك اد اقا جامعة لها كسو بحينو اقوانتين اد ويرتاي كوالتي اد ويريهاي وحبرشادي مارتي انان مثلني لين حي محالة حي إن لنا هاي مثلاً ها إن أقان قوالة لنا هذا ويرتاح أقل أمانت لقد يعني ما هن لقد عالم أو حكوا باركرنو مني هندت لقدها كلي قانو أو كوفي عن بس كشيء يعني أنا عربت السودان السودان أساس نوجم من السودان يسمار بالله عليك عربي قوالن لقد عربي قوالن لقد عالم إنترناشنال وحياة فرب بدن أكو باركرتا بحس بدن أكو سمي كرتا علمي بدن أكو كليا أكو كرتا وح بدن أكليا أكو باركرتا لكن سومالي ما دكشين رجلي إير إنجليشي كو قرا بإير عربي كو قرا وح قلدن أكو صارا جملة كو قرا إنجليشي من جملة عربي كو قرا وح قلدن أكو صقرا سامر كل غادة صحابو بارنا مو كباركرت مركا واجعل على إن أقانتا ودن كان إن أهل الله لسه كسوق بهذا حتى ودمنا وهر مرة سيدا قدر كندا مريكان سكلاف مريكان دبان كابتي بلا كل عدد كي جوغا وشقل عنا لكن ودمنا وهر مرة إماراتك قدر كندا وحي آت وطلب هذا ما دام دد إسن هي سنين ما دام دد إسن هي سنين وحي دال بدان دد أشقي هذا كوبك أدوك مر قدر لو قبره كين يا فرب بدان يا صومال دال بدان سومالي دلبادي واحد دلبادي مولا فيزوين كل هلا إن أدر إن أدر أقار روجي مش مش لا تك بس معنا تك واحد قوالة اللي ماله واحد أو مارتي مارتي واحد قوالة اللي ماله واحد مارتي أقول له ملهن كتك اللي مش لا تك كحمل إن شنتي فيزوين كرال هلا أم بدول دل أقول هذا تضبع حجر بلوجي marka wax arkaysa in la geey Kenyan farabadan hindi farabadan way loo geey hindi kemis weydiise wax kala maan wax kala ma lagu dooran islaam ma Kenyan qadar inkastoo islaamki aad u jaceysho ku fiicanta hindi islaam u badno Kenyati islaam u badno wa diim kala u badan saawgna wan ku soo laakin way u doorteen maxay u doorteen wax kala ma ku dooran adar wax ku doorteen ku luqada Kenyan luqada ingiriiska ku fiicanta هندين روك في عين كوس إسكولات كونان اللغة ده صح لنبرون حلوة ليها تلاو أقونتو أهدي وعادك تاه أهدي وصريسة أهدي كوالتي أولا ده سو حكري لغو دورتي وا أقونتو ده كوالتي أولا ده ما أنت ده أنيقا أقونتي أن أهد كوالتي أولا ده محل هاي الدونك أهد وقبص لهين waa soo arkayna marka meel ugu fiican aad tagno Mareykan oo Yurub oo Kanada oo meel almeeshaar marka aad tagno ugu fiican oo jaanishada fiican leh waxa kama qabsano kulliyan waxa isku gurnaa taksi layaal wax oo meel aan la qoonin nadaafad iyo qashin iyo qarjac ka shaqeeyo 10 sano 20 sano yarkan fiiri hadii yani hatta akhli yani aqoonta daween akhli yahtaa minin أخلي ملين مركا كلنا حتى أقل لنا اسمه بابين اسمه رفادين اللي واتدرس إيه حركس أو إلا حتى أنا كجرن مسكو سمعنا حتى أقل برتس لنا سبب تصنع حول له وعدين وق يركان سومال كابوي ده هنوم مريكين كتير يعني إلى أقل سي
كو أقانت كو حسمي إنه لقد أت أبرت لقد أنتو صندلك مريكان كي ماني كور سوغو هدلا وايابي لكن نيري نيتيفوك عرلوغو هدلا ما شاء الله سوو سي فكري وحسكو دي إنو كفائدي استو استراك لي سيد حسن ورفتي وإنت كشقي إنتو أرد باسكيل كو أرد قرش جعم يستريس لغيس لصع تتك سكسيس كي سفع عون لغيس وحيابي أكسو في القروح أكسو في بلاوين وحي كورا فعلي سفع عون لغيس سو يركاس مركو رفعلي رد أخار كتب يعني بواغو قرأي واكاسا نين وامانت نين سيد ملاحظة دادك ملاحظة وكالو نوليه في اللوح وكولي هاي ميل بانان وكلي جيس كنوليه العانتي وليه ما شاء الله سو أنا مبا نقانو مركي ميلا في عن أنا ما إنا كفا إيديسان أو جانس كسو حان قبصان ما نقانو كلي جين مقايدة وضفرانينا مقايدة وضفرانينا والله مقايدة سوماليا وكان إذا تورنت مركي حتاقو مركي قار تورنتو وان هاور عن هافي إيجرتا مركي قار حتاقو مركي حتاقو مقايدين صفا لو جرا لين أضياش شيخ شريف كلي إن هايو جبرير عنوك وإنت وهو صفنا ميسيسكا وضفرنا وعمرنا وحينا برنا مربنا وحينا قبسنا مربنا ميلا حلحونا عبادنا كانجسك لباتوينك خاب درد وحيواس عبادنا بكس عقلي ملا أو عقلي أليست عقلي هدي إنت لشيل أقوانت ميلا إسكالي عقلي قفك فكر عقلي مركا ليه سومالي حيلا حكومة ما هذا أغون أغون كيابا قفا خوي أبا لهن مركا خوي أبا لهن ده مينس وحواي هذا أوليدتها إن إليه كبت بادي ماني هذا أوليدتها بكس لو قف قرباكو آيان قرباكا قبل آيان مهيسي نروش ده مينس سومالي حيلا هان أغون ها أزبورنا هذا أم بها عقلي لها يعني أم قف حوقن وعلوش وحكو كيستو وحعنو ولو wax iska garbi karo iska riixi kara hanuqdo ama qof aqli laha noqdo waxa aqliyasta dhonyo qof dadkan aabooda oo noolkan hooyinkooda oo nool ha ku deesan ciyaalkan ciyaare wax qabso wax baro wax sameeyo shaqeeyo aqligaas inuu leeyahay ka aqli badan yahay ka aragti dheer yahay dadka kale taas loo baahan so that's anoo ka ama qaadayo yani dadkeena aqligaas ma laha markii qurbaha yimaada kama faa'iideystaan wadamada qaar aqoon fara oo free jirta wallahi ina been ku sheegin dhalinyaro fara badan oo aan family noonahay amba aan aqaan oo qurbaha ku arkay wallahi janiska heestan ani ma heesti laakin sikasta ula hadashid ma qaadanayaan warkaaga sabab tahay kamid waxa ku leedahay dhalinyaro ba tahay wax baro wax qabso dadka ma tanbeeyo maanta xaas ma lihid arur ma lihid wax baro wadankaana joogta hormarsan talent year samee والله مكايلة هذين كحلقة طايقة وحسكو ديا ماشي تدك آذان وبرد اللي وذاي شقوين كحوكسية وحاسو وحقوم اللي وحفيان هيبي الأمان شاعت قروح بضان كو قالي ساعد قالي باور قالي وطو أذين كده وقال سيكو قادنة ما انتو عدن أوبر وحلهاي تاكسي سارنا تدك التاكسي سارنا تدك التاكسي استقاسي سارنا انت سوستانو وقرباها كونو لاي والله كل يقول jaldo wax la hayo ku dhacay stroke ku dhacay waxa ku dhacay bawaasir cudurro kala duwan oo fara badan ku dhacay waa wada cabanay sariir wada saarin iyo 14 jire kontin jire oo arkeysa wallah aad waxaan u badan tahay intan waxa arkay dad tuqooshin oo am am eh wallah duq meesha aan ka shaqeeyo shaqeeyo habeen dhawayda haaskii kala hadlay waxa dhahay subhanallah naagtan gaalo waa لكن قابك أشقينيس أنيا كما سيري والله أنيا كما سيري مركا أركو تأذي ذو أتضواتا لكن ربو ذيك لأشقيني والله إنا بينكو شيئين ربو ذوك لأشقيني كان قبو كان قبو كان قبو كان أرد سعو وحلي ماتنا هابيني وحلي شقليك عن تكوية ساماتنا وإستراكلين وحوك وإذي ماتنا واسعوتا كان سميك سديت سعود مركا روحبيكو درستا أسا إلا هابينك سبح سوكش مركا هابينك بحا إلا هابينك سوكش مركا هابينك وان تطواتن وهذا يعني إسلامتان محي أنت محي سميسا وحالي ده مال هبين ده اللي إيشي وحالي ده أكون كده هل ملينا كجرت هل ملينا هكون كده كجرت وحشو بين الله ده ما سميسو باورك اللي قدت إلا وده كون إلا حتى لو سعدا معنا لم بدلو وحبال لقد ما سميه وفهندي قرية إيدا ليه ده هكذا تيد دي قنت هاي
سوق تكتا قدرتي وبانتا يحب بانتا راشين كي سوق تا غوري سولي توا انت شقدا دا ماتا ناكتاس والله لايك معجزه عمل الى هداني وحال اي شيغ اني هيساتو لابا سنه 2 years اني هيساتو او فسح اه او لعقتيدان اكونك او غدحيسو ما ادب فسح دم قادتو waxa ku leedahay waajirnaa taasha ada dafsax aad marba ku leedahay ina shaqe laba sano waxay awooday in laba sano gurigeeda jiifato dalxiis aado faade dalxiis aado oo waxar soo qabsato oo lacagta u socoto anoo Soomaali aadad ka waaba janis oo ay aan dhileen wallahi sam aniga waxaan wallahi janis waa anoo 2 years oo lacagtiida ay ii socoto oo fasax aan aadi karo oo helaya waa wareer mar hore wuf ka soo siilaha كله الناس صارنا لكن أيه مرمان أيه مربط وحليه بكل حال ما لنا حالة ده قصة اللي جاي شيء أصحاب تسرعين إيشاب بنسوس من السلام كوس جاكيت أو سدير التواصل الكور أو كسوقت أو صاحب تد أصحاب تد يقانا أو تد أصحاب تد حيوك قصبين إن أنت بحضو إن أصحاب تد قصبين أنت أنت بحضو إيشاب بنسوس من جاكيت سوقت لما بقول ضر جاكيت كسوقت رسيد كسو قاتي أصحابتي هذا مركي كتاقين والله بطي رسيد كعلي سوعيتي لأن ركامي عجب كل العكتي ذا لي سوعيلي لأن ركي لا يخال العكتي ذا لي سوعيلي أصحابتي هذا مؤقن عسي العكتي ذا لي سوعيشت وحق يقول يابك بنا أهد ما بقى شواب بنوح الله ما بطقال ما وصل ما يصاب قالوا لي ركي أتزيد تمسان يسغال تمسان غلا تنسان كوريا والتا وحيابها الله يابي يعني ورتقف من أدنك إلى درجات إنه أسكو زي ما في عنا لكن مرك قار مرك من أدن سأسكو حكمين أريد والله يابسا أنا جسافي وح الله ما ونقان وباهذين قربين أنا جسارن تأيين لا ما أنت أتيشم بقول دور سوق شو وأفر بقول دور إنه لازم إنه one day two days إنك سوق عارو وح قرح بدن سوق يا لارك سوق بتو سوقاتو تلفن قرح بدن جاء مسكحي ذي بكبر كلام سين بقول على شيء أو مسكحي ذي وباهن تا أو قالي قالي لعقتي مركا هلا لعقتي واحد دم بس عمله بده سو كل شيء صار وضنا مركا قصدا هو كل إرادة I hope إنه قب بارس كده يدونه كوس بعدين فيديو كان عاد ودارت كم جعل لكن واحد بدل إنه كان هربا واحد بدل إنه كان هربا إن شاء الله مركا تسهل عاد ولي أبلا ناكس مركا أركو على يابا مركا taas no haya oo dib badan nahaysto hawa aniga todobaad jirka saas shaqeynaya la yaabannahay en rashink afmad ku fiican aad u isticmaalaan en inkastoo heestan wadan oo maartay afmad kala soconaya afmadkood oo lacagaha laga jaraa taxes ka ku jiraan ay free u tahay daawooyin kaliya ee gadan haddana ayaga ayaa personally ku dadaalaya afmadkood biya aad u cabaan كسلات كغرين فيجتابلس كعجارنة عدو بتصدان سكرتو أسكي ريان شقذة إياه أكسساس كعدو بضيان أنا جو حسم والله قب سكرنا وقف كذا المي حواي لك أوف فيتامين وكسكر لك أوف مينرال لك أوف كالسيوم وكسكر وعندك تاع نورش دارا دعاء الفكر أرد قرط جعقاب ضر هذه نوع عندك تاع لكن كلي وحك بحسكر قفك إلى عقل سي عقل يسك شقيسي مشين كان يرك مسك حدا كجر كشقيسي نختار صاحبنا مع الله هذا سبحانه وتعالى سبحان الله حيرة دي بعشان سيدي كسرك وكل كسرك ولبنية دي سيدي لبنية وكل هذا انت كوجرته وحبضا وابعنا وحبضا نرش وكد ودالة دعي وعرفني لكن هذا تنك شقيسي سيد نرش وحبضا لك قبصني نرش وحب مير في عنك سوى بحيسة marka I hope in maana atan ka shaqeysiino isan sida kastalka iyo labaniyada kale isan maskaxda qulub ka dhihin laakiin aan ka shaqeysiino wax badan ku qabsano fikirno da agoon tahay in aqal badan yeelato inaadan dhihin nolosha inaad darbiye sameysan dad waxa jir dadkeen u badan darbiye sameystaan dadka ugu badan aqaan ahalka asxaabta tiriyan ma saan sameyn karaan wax qabsan karaan ma saan yeel karaan ma kan dhici karaan isaan waaye aniga dhibaatada inaad dumisida lagu talagalay derbigaas inaad dumisida laga rabaa dhibaatada inaad ka dhexbaxdo la rabaa ma jiro jalaato lagu korsoconayo ma jiro meel qabow ka jiro lagu korsoconayo ma jiro everything la iska soo darsanayo biyo camal oo la iska cabayo ma jiro aadi waa adag taa nolosha
استيب كوكوات اهدو ادقان روش ماشي عكب اللاو لهاد وافجنت انها شد اهدو عدكتا لكن وحاكو جبي كرتا وحاو دربي اسكو دمي كرتا كلي انا شق بضن الايماد دادال فرب بضن انا الايماد مرة انا اهدو قدار هادو ميلا بضن وكفير فيري موضوع عاس شيقان اهدو جعلا مركايرا اهدو لجي سجل سيرة الصحابة ذو كشي كجري أصحاب إيه قاب كدين تقصو مرين مارتين أخن كو الصعاي أدو كشي كجري أدو في عيان كلمة ذان أمر كليكي أمقلي واج علست أدو جعلست كلمة ذان صوم عذان أدو جعشا لكن هدي انت يرفهم من هاين وحبا لنوشين كبتر منها بل إلا جيس ما فتح عبد باب مسألة إلا فتح الله عليه باب فقر الباب سؤال بن آدم قفكم اسكوا مفرة إلا الباب فقري أي إلهي كفرة يا ورسي هذا بسكوا فقط إنك ألمي ويقجة جمنتها الباب هذا بسكوا فقط الباب فقري إلهي كفرة وانا قم دارنا يا مغلب صلى الله عليه وسلم مغلب قبول شرعي كستانير هذه إسامس والله تد كان إمبادن وكمل هذه أجعلين مسألة ذان والله لكن دي أقالها كستانير هذه أقالها هي مسكحة قليلات وحوين عالد إسلام وانا هي لكن يا ريت هذا إسلام لماذا تفسير كذا أفهم لها والله هنا بينكو شيئين وحا أقانا دد فملك أهلك كمد وأصحابتي إذا كمد والله بشق كشقيان يعني ومع ذلك بن آدم قعدت وغرسنا والله وبالله وطلّه وأقانا تد أقانا سلا سوكرني أصحابنا هاي الله بشق كشقيان يعني شقنا الدولة وشقيان يعني شقنا إيجنا بيرسونال هان أو جريو يفهمل كليه كشقيان يعني مالنت الله بشق إيجو هستان حدنا كعم بن آدم وغرسنا والله وبالله وطلّه هذا أقولنا حمر كا أو حديث كان لجست ورسول كلي قف حتى هورسي يسيب هذا عبرته الباب بده باهي داس كفرت والله أنا حديث كان لقي سنين حديث كان مقلين أيه آدو نعمة بن آدن كإلا بريو وحاق أجر حلقة وحبر أجري أنا أود ولا عليه كوة حيستان إنا باورع كقاتو إنا لعك قاتو أودو حتى أنا والله وارو أجري كوس عربت بحدها اكرم نفسك حقا نفتا هذا قدري نفط هذا حوار قيمة ويال توكسي بعض ما فعل والله حلا أكيد باهي بعض أنت حلا باهي سحده كويس إذا كارو منع حلا باهي سحده كويس إذا كارو منع دتك نعم وجهة لبصناع لكن دتك هنا هذه لطة إن وحش حادنو إن تكو حويدي سنو حديث كان مركب مقل هذا وسينا والله وأنا صح والله كلمة ورسول كشيء أم إله شيء وأن صحين وحقيقين مجرد سرت صبروا به في ردت كمان تسي كله تسيت كي قان مكوجو جنا ير أنا قص نقان واحد كنا هاد الكورة ده تسي لعج أنت تسي واسي تسي واسي وأسبوعي وحسمرك تسي واسية تسي واسية المية سانية المية وباو بوك لانية المية كان لانية هناك يقول لك أنت ما أنت أبو حكورة هذه ما نبسني اسمها ما أعرف بعدين لعثة سيئة ليش هذه مش نبسني اسم ما يم حكور نبسنا ولا هذا ولا لنا هذا أقولنا حول الله هل من مؤقته الدين تنا الدين تناش مؤقته تتكو حكوسينا ستقدس إنه وصق بين عدن كته وصق حتى جوري جوري واحد لقنا نظيف أو جمامة أورا يعني أنت لو وصق هذا بعل وصاشو لو سيم جعلاله والله صدق قصص يا لميتها صدق هذا قفك اسكب حين أقول لك سنتها موي قفك قادنا أقول لك سن إيجا قر هذا الكاس هذه أحنتها شيء قص أنا إن صدق قادنا كعمه هرسن وح قرح بنا ما أنت
تبندر والك قفسي شندر قفسي تبندر وحفي عن النلتاب ميل بوس نغبر أنا كبوحين لكن قشن أقالتوا ووسق ضدك أقالتوا يا كلمة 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 تزكى الله وزكى الله واس نظيفين استاهرين فان قشن كلمة صدق الله أقادنيس وحاكفي عن إذت كادنا النبي ذي نمت كمد إذت كيسو عن جرى بيرو فالجرى النبي أن إرع صامر وقنم صرع المجرى هو أدو وحشانه نوشا أنت حك قبسنيس أنت حك سميسنيس وح الله يحكى ورق ماضو حلال وحال قبس ذا لكن إسي ما أنت عبرتو والله أدو شقينا استح شقينا استو مرتاح إسي اللي هاني مركا مرة وين أكسي فوجادو أري كان هنا كهلاً وها إيه كان أرينك بابجي مرة نعوا كثير عن إنعنا كحنيه بابجي مرة ده مخ أركي وح أصبح إلمهي إن نل وهلا إن أصمة إن أقبطه ماشي وح ملا قسمة وح ملا قبصده تذكر نل قيالي إسكع نوليهم فهمت dad fara badan aad adiga tusaale u noqon hadda adiga soo taariibta babaji aleeda aniga meelo dur oo eeyk buuxana soo dhaxmar hada leeda Soomaali oo dhan soo taariib kirtaa dumar keen hada soo taariib ee hooyin maamoyin ka soo taariib kira hada adiga soo taariib adiga laakin faan iyo waxa ka tahay in fius kuraso sorry fius kuraso dad ku soo jiido drama jile ka tahay laakin wax qurux badan ma qofka inuu wadankiis ka soo taariibo inuu wadan islaameed yimaado dad fara badan oo laga sheekay jirna haddana aniga arkay dad fara badan oo ku nool hadda meesha ku noolahay oo ka soo carray nabad la'aan iyo ka soo carray laakiin inta markay imaadeen wax ka xun noqdeen gabdhooda waa halaabeen dad familiyada qaar oo suuqa kale oo gaalada laga ma yaqaan wiilasha gaalada oo wax dilo oo gaangiska صاحبيه إنه كمتين صاحبنا كمتين سق سارين وأذن نبض يرون أصو عرفتي إن أرنت سكون عض في ملكه اللي قبل هذا إيه نجاح نحن كرعان وجركو دي بلادك نحسنا يدروج هذا إيه ما اللي أرك يوتيوب حريري أو قبر حشيش كي اللي بعتذر برتة أو لهذا وكشك يعني سؤال أنا ورد لي رماشة إما هذا حشيش كده راجع عن برت إلمن كده إلمي هو عليك قات حد ما الحنانة كجرا والي هاي وحنون بدنته وحنون بدنته مركا قوت نبض أذو رادنا يقود أذو رادنا مركا ماشان الإمات أساس نخضع ولين أذو قود كي بلايد رادنا عيالك يسوق قلا أذو حنته وحماشك بحد كلكم مسؤول نعم وكلكم مسؤول عن رعايتي وكبحث ماشي والسكيم بصل اسك كور والسكيم شقال اسك قال المهل لما قالوا اي بلاي اي بي اي ريحن عند كل جيران ور لا ما هاي ان ير قربه انت جوكت ان ير مدها كل ساس مدها كل نو في عين مراه لكن ان ير اوت كود هسد ان ير اوت كود كور هس اوت ان ير اوت كود واح قبست وكدداش ورفت واح سمس ان ير بقول كي 001 انت كلا واحد من انت كلا وحي كعراي وحكوحنا الوالا سيقالين مركا فيديو انا انت سوقات العربي وانا ما سنتهين ماركتي انت سئنا كهات العربي بل دات وحكفة ايذا هاد ديجير كران دات صوبحة ايه دات ان صوبحة هاد ديجير انت يرد وحكفة ايذ كران وعقل عش كران فضلا هل ميدان قدر الله وقدام بيس سوشيال ميديا كمانان قفو فرج أفري إيوه ودفيا عن أمرين ملايين فرج أفري ملايين أي فرج أفري سوشيال ميديا لكن ملايين وقريبة لكن أنا أذوح أقول لها وعالكيو سوشيال ميديا كيف إيدي سؤال إنا عوان أكسن مروا البمركة أسوق اللي سنة ها إسكت ليسن ما لا يعني إنترتيمنت ها ليسنيني يول أضول سوغل مثلا ماشي أكوفي عنده أضو مرة برادنا مثلا يوتيوب فيسبوك
تيك توك ميلها وين ومانت ميلها هذه وكفي عنده مثلا لوقضوك لحتى جعشة حتى موقف لوقت كشاكين هاي أو صومالي انجليشي وحرب هذا كينياتي وحرب ميتك شروك سوجيه لوقت كحد لاي ودتك وحبرا هداك حتى لايك ساكتد وحسمينا السوشيال ميديا إنو دتك دتك انجليش كان بلوقت جعشة تكبرو كل إنو كان أصو استعمالي الجريثم حساباتك سو استعمالها وحي عجعشو كوكينا قفك اللو قدها ذكا براها انو كوسو كينا او ليس كوسو قلي مالا مركا قديسيد بو قفك اللو قد واح براها قف اللو قد واح براها حدا فرسمو الكترونيكي وحواس جعشا تتكا هادلا الكترونيك كلي لاقلي وصاري بس كلي صفو كوسو قلنا وحي عجعشا مركا انا اسميسيد انا كاقفا ايديست هذا والله لي وحي عاديق talentiga ay wax ajaalad ka hadlay markay heshid ina ku dhigtay kaga faayso waqtigaada iyo time kaada iyo lacagtaada iyo awoodaada iyo maskaxada kulina meesha galis oo bari kamaal aan noqoto qof talent uu la wax yaqaano wax loogu imaan karo taasa ka gooni la taasa ugu dambeyn ku soo gabagabey lahay waa maasantihiin inta sarwaan mowduuc ku soo gu marar kale waxa la doonaa insha Allah maanta laakin aad ugu fogaaday inkasto qayb aan ka dhigi doono oo clipkaad u dheeraaday assalamu alaykum wa rahmatullahi wa barakatuh.